ہاں جی، مچھوے چ رکھنے آں 70 موٹر سائیکل، تے پھر بہنے آں تے چلنے آں۔ وغیرہ بیٹھے ہیں سارے، کھانا وغیرہ تکنے سو۔ بائیک پر اساں جا رہے ہاں ڈیم نے اندر، اتھے ویو پوائنٹ پر ٹرائی رکھی ہے نے۔ سر، اے کیڑی اوکھی جی لوکیشن ہے؟ السلام علیکم ویورز، امید کرنا سو سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش سو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ تے اج تساں نی خدمت وچ ایک نویں ویڈیو حاضر ہوئے آں۔ جیسا کہ پچھلی ویڈیو وچ دسیا سی کہ اساں دوستاں افطاری رکھی ہے تے ادھر جا رہے آں۔ تے بالکل اج اس ٹائم اساں اریام برج جتھوں کمپلیٹ ہونے تے رہنا ہے، اتھے نیچے پجے آں۔ اتھوں اساں مچھوے نے ذریعے اپنا موٹر سائیکل پار کرساں تے اساں آپوں وی پار ہوساں۔ تے جانا اساں ڈڈیال والی سائیڈ۔ ڈڈیال وچ عتیق بھائی جیڑے یوٹیوبر ہن، انہاں اساں نی افطاری رکھی ہے، بہت سے دوستاں نی افطاری رکھی ہے۔ او اگے چلے گئے، انہاں نال ملاقات وی ہوسی، گپ شپ وی ہوسی کہ کیڑے کیڑے دوستاں نے نا اتھے یوٹیوبراں نی افطاری رکھی ہے۔ تے باقی اس سائیڈ پر تساں بیک پر نظر آنا پیا ہوسی کہ مچھوا لگے ہے۔ تے اس مچھوے نے ذریعے اساں اپنا موٹر سائیکل وی پار کرساں، ٹھیک ہے، نیچے پانی ہے، تے آپوں وی پار ہو گئے، تے پھر اپنا ڈڈیال والا سفر شروع کرنے آں۔ فائنلی اساں اتھا آ گئے آں، تے او جیڑے بندے آہستہ آہستہ اوپر موٹر سائیکل رکھنے پے، لیکن مکمل ہو گیا، اساں نی واری ہن بعد چ آسی کہ موٹر سائیکل اضافی ہو گئے، تے پھر اگے اساں چیک کرانے آں۔ اس سائیڈ پر دوسری بوٹ آنی پئی ہے، جوں ہی اے پار جاسی تے پھر او راہ آوے گی، موٹر سائیکل لاسی۔ چلو اتھے ویٹ کرنے آں، پھر نکلنے آں، پھر دسنے آں۔ ہاں جی، مچھوے چ رکھنے آں 70 موٹر سائیکل، تے پھر بہنے آں تے چلنے آں بوٹ نے ذریعے۔ پھر فائنلی اساں آ گئے آں پارلی سائیڈ تے۔ ہن موٹر سائیکل ایک ایک کر لاسن، بندے لینے پین۔ تے 50 روپے ٹکٹ ہے موٹر سائیکل ود دو بندے، ٹھیک ہے۔ تے باقی روزہ داراں واسطے تے بڑا ہی فائدہ ہے، سفر شارٹ کٹ ہے۔ لیکن اس سائیڈ پہ بھی مچھوا لگے ہے، اس سائیڈ پر بھی بندے جانے پین۔ تے باقی اس سائیڈ پر بھی موٹر سائیکل لانے آں تے چلنے آں، پھر ڈڈیال نا سفر شروع کرنے آں۔ ہاں جی ویورز، فائنلی اساں ڈڈیال پجے آں۔ تے اتھے شاہ اساں کی ریسیو کرسن، تے انہاں نال جاساں اساں ڈیمے پر۔ اگے شاہ نی دکاناں پر آ گئے آں۔ سیلف پر تکنے سو۔ السلام علیکم جی۔ السلام علیکم، ویلکم۔ ہاں بھائی، ویلکم، ویلکم۔ کیسے ہو؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت ہے؟ کیا حال ہے جی؟ کھانا ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سیٹ ہے نا؟ جناب، کافی ٹائم لگی گیا، کیا ہو گیا؟ وجہ پھر رستہ باہر۔ رستہ آئے بھیا۔ رستہ بہت زیادہ ہے جی۔ رستہ کچھ نہیں، اساں تو گھنٹے ڈیڑھ گھنٹے ہی جناب بیٹھ جانے۔ اور سناؤ، اور سناؤ؟ ٹھیک ہویا؟ اساں نا ویٹ ہو رہیا۔ باقی سب ٹھیک ہے؟ باقی تو ٹھیک ہے، سلام۔ چلو۔ لطیف بھائی بھی اس میں تھے۔ اچھا، لطیف بھائی کوئی آئے؟ ہاں، لطیف بھائی بھی۔ ہاں جی، ویسے اتھا پجے آں ڈڈیال، تے شاہ نال ہن لطیف بھائی بھی آسن، تے پھر مل کے چلنے آں۔ کتھے جگہ رکھی ہے پروگرام ہے؟ ہاں جی۔ ڈیم وچ؟ ڈیم وچ۔ ڈیم دے وچ؟ نہ، نہ، اوپر۔ اچھا، اچھا، شہر پر۔ چلو پھر اگے چلے، باقی سین چیک کرانے۔ ہاں جی ویورز، فائنلی اساں جا رہے ہاں افطاری پر، جتھے عتیق بھائی افطاری رکھی ہے، تے اساں نال موجود ہے خطیب بھائی، انہاں اساں جوائن کیتا ہے۔ تے باقی انہاں نی بائیک پر اساں جا رہے ہاں ڈیم نے اندر، جتھے ویو پوائنٹ پر افطاری رکھی ہے نے۔ باقی اساں نا بائیک اگے جانا پیا، مان بھائی تے فہد بھائی ہونے بھی تکنے سو۔ تے اس توں علاوہ پچھے ایک کار آنی پئی ہے، تے او سلو سلو آنی پئی ہے، اس نے بھی کوئی دوست ہے۔ باقی تکنے سو۔ ہاں جی، کیا سین ہے؟ مزے نا سفر ہے۔ چلو۔ چلو ٹھیک ہے، چلنے آں۔ بس اگے چلنے آں تے اگے چل کے اسی باقی سین چیک کرانے آں۔ فائنلی اساں اتھا آ گئے آں تے کوئی ایک بھائی نی گڈی اتھا کھلتی ہے۔ ہاں جی، ویسے فائنلی اتھا پجے آں، باقی دوست وغیرہ بھی آ گئے۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پھر ملی گئے۔ پھر ملی، سو کارا پر آئے ہو نا، سب ایک بار آئے ہیں، تے ہن ملنا پیسی۔ باقی ادھر نعمان بھائی، تے ادھر خطیب بھائی، کاٹ کاکا ماریا نے موٹر سائیکل پر، روزہ لا چھوڑیا نے اندروں۔ باقی اس سائیڈ پر تکنے سو کہ افطاری نا انتظام ہونا پیا۔ باقی چل۔ کڑاہی چنگی ہے۔ نہیں، سلنڈر ہی چنگی ہے۔ باقی چلنے آں۔ تے اس سائیڈ پر گڈیاں وغیرہ پارک کیتیاں نے۔ تے اساں موٹر سائیکل تک لایا۔ چلنے آں اتھے، باقی سین چیک کرانے آں۔ اساں اتھے پجے آں، عتیق بھائی تکنے سو۔ عتیق بھائی، کیا بنانے پے ہو؟ جی، جی، کڑاہی؟ جناب، چکن کڑاہی میں۔ اج عتیق بھائی نے ہتھاں نی اساں چکن کڑاہی کھاساں۔ تے ادھر فیضان بھائی فروٹ وغیرہ ریڈی کرنے پے۔ تے باقی سارے دوست، بس تھوڑا ٹائم رہنا افطاری کی۔ ڈرون شاٹ بنانے آں، کیونکہ سورج ڈھل گیا ہے تے نیرا نہ پے جائے۔ اس توں پہلے پہلے اساں کوئی ڈرون شاٹ بنانے آں، باقی ادھر تکنے سو افطاری وغیرہ ریڈی ہونی پئی ہے۔ باقی سارے دوست اتھے کھلتے تے ڈرون شاٹ بنانے آں تے پھر تساں وزٹ کرانے آں۔ اے تساں جناب، میں آیا، تساں ڈرنے جا سو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ افطاری وغیرہ ریڈی ہو گئی ہے، تے سارے دوست وغیرہ بہنے پے، تے افطاری ہونی ہے، تے پھر باقی کلپ وغیرہ بنانے آں۔ تے اساں ڈرون شاٹ وی سن تکے۔ باقی سائیڈ پر تکنے وی سو گڈیاں وغیرہ لائے ٹھیک نزدیک ہی۔ ویو چیک کرو، ماشاءاللہ، کتنا خوبصورت ویو ہے۔ سجے والے پاسے ہوئے۔ کئی واری کلے کھولے۔ ٹائم ہوئی گیا روزہ کھولنے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی مین چاہیے نا۔ نال کھجوراں دینے۔ یہ پلیٹ نہیں کھسنی۔ بسم اللہ۔ کون بچیا؟ یہ ٹین ڈبہ ہی لے جرا حاضر ہونا نا۔ سارے دونوں کھجور۔ بس روزہ افطاری وغیرہ ہو گئی ہے، تے باقی ہن اس سائیڈ پر نماز وغیرہ پڑھنے آں۔ گڈی نی لائٹ وغیرہ آن کیتی ہے۔ باقی سائیڈ وچ جماعت کرانے پے بھائی یار۔ وغیرہ پڑھ رہے ہیں تو ہن کھانے وغیرہ انتظام ہو گیا، کھانا کھانے ہیں۔ اس سائیڈ پر دوست وغیرہ بیٹھے ہیں سارے، کھانا وغیرہ تکنے سو، تکنے سو۔ کھانا وغیرہ عتیق بھائی آپوں پروسنے پے۔ تکنے سو۔ تکنے سو۔ ادھر فیضان بھائی ویڈیو بنانے پے۔ جی، جی۔ سارا پلیٹیں بھائی سننے ہیں، کڑاہی بلی کری۔ چلو، زبردست ہو گیا۔ کھانا کھانے ہیں، پھر اسی لاسٹ پر گپ شپ۔ ہاں جی ویورز، امید کرنے آج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اساں آئے ساں ڈڈیال، عتیق بھائی نی ریکویسٹ پر اتھے افطاری رکھی سی انہاں دوستاں یاراں نی، ٹھیک ہے۔ تے منگلا ڈیم نے اندر انہاں خوبصورت جے ویو پوائنٹ پر اج افطاری کرائی ہے۔ کوئی ڈرون شاٹ بھی تساں تکے۔ باقی عتیق بھائی نا بہت بہت شکریہ، انہاں اساں کی انوائٹ کیتا اتھے۔ تے باقی عتیق بھائی، اے تساں دو شعر آئے، انہاں نا بہت بہت شکریہ کہ تساں نی ریکویسٹ پر اتھے سارے مل کے اج اسیں کٹھے ہوئے بہنے نا موقع لگا۔ تے باقی تساں کیا آخنا چاہنے ہو؟ اساں تساں نا بھی شکریہ ادا کرنے آں، ساریاں دوستاں نا شکریہ بھی ادا کرنے آں۔ تے باقی ہے کہ یہی موقع ہونا آ، جی ہاں۔ کہ بندہ مل بہنا آ کٹھیاں، اور ایک جڑی تساں نی زندگی ہے نا، اس نے کچھ لمحے جڑے نا تساں کول ریکارڈ ہوئی جانے، او تساں اگر کتنے عرصہ گزری جانا تساں تکسو۔ جی ہاں۔ جیسے کہ پہلے بھی فیضان بھائی گل کیتی ہے کہ کیا پتا کہ اج اساں جو سارے موجود ہاں تے اگلے سال یا اس تو اگلے سال کون اساں چ ہوسی یا نہ ہوسی آ۔ بعض دفعہ یہ نہیں ہونا کہ اساں اتھاں ہیں، کیا تو کوئی باہر ملک چلا جائے، کوئی کدھر چلا جائے، تے اس وجہ سوں یہ ایک موقع سا ساڑے کول۔ باقی ساریاں نا ایک دفعہ پھر شکریہ۔ تے باقی بہت بہت شکریہ سارے دوستاں نا، ساریاں اج گپ شپ ہوئی ہے، مل جل کے اساں اتھے افطاری کیتی ہے۔ تے باقی ایک بار پھر عتیق بھائی نا شکریہ۔ تے باقی اسیں ہن اجازت دیو، نیکسٹ ملساں اس طرح کی اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔ اللہ حافظ۔